Xwedê we pîroz bike. Em kir ser bihabînê dûketinê me bi Mesîh hezkedan kirin. Leno yekê bi dû Mesîh keve pir çetin e. Yekê bi dû Mesîh keve êkê êkê xwe berî dû înkar ke paşê êkê dû Mesîh keve. Leno şehadetê Mesîh li vê dinya qutran e. Kesek şehadetê Mesîh qebûl nake. Kes naxwaze Mesîh nû derbas heyatê gên dibe û dilekî ecar pê de û fikirek ecar pê de. Kesî vê tiştî naxwaze. Her yekî Xwedayekî xwe bi keyfî xwe çêkiriye û dixwaze ser wê rêkê bimeşe. Fe Mesîh got ku dijminê di me wanê naxwazin û ez derbas heyatê gêndiya bim û dilî gêndiya ecar bikim û derbas dilî gêndiya jî bim. Erê. Fe em ji Încîl Metta de bixwînin Îshahe 8 ji ayetê de û 8 de heta 20 diyê Semen îtbaa اتباع يسوع وحين رأى يسوع إن الجموع قد احتشدت حوله. ملات جدور جندك هومبو أمر تلاميذه أن يعبروا إلى الضفة المقابلة. وده أرن يوليدن. فتقدم إليه أحد الكتبة وقال يا معلم سأتبعك حيثما تذهب. كتب يا ابني يهوديان وانا شو يعني كتب انه وانا لاهوتي وانا شريعة اليهودية دخوينن. وانا vera بود گامه دوی تا کفن در اونا جی خلاص انه نبوءات در جمع کردی آره نخوازن و نبوءات نه اعتراف کن ف به اغلی خود مشنو در و سلطة سلطة انه دبي سلطة مال سر ملت هایم تنازل ناکن. مسیح دبي هو في در جمع از مشکلی انه از که وارم در دیسو تنازل نذكرم لانه پر خوفادرن اره و حتی لو انسان پر انا خوفادرن و مسیح نخوازن قبل کن رغم می‌زانن انه مسیح حق و راست. پاشنی مسیح بود فأجابه يسوع للثعالب أوجار وللطيور السماء أوكار أما ابن الإنسان فليس له مكان مكان يسند إليه رأسه. لفر مسیح جرى هاو سر ثعالب و سر چوكو انه جيت جنده هاو دو هر حيوانات جي خو هاي اما بو ابن الانسان شاب خودك يعني مسيح بينو ايمد جي جتنا اسري خونا دينم سار يعني رو تم از با و دبي جيكتنا اسري خونا يعني مسند تنا اسري خو پیدا بکر من جي نزول شير اره فادو جيكتنا اسري خو دينم يعني لانو خير لانو كوري كنده پرا بملات راتي حركاتي تعلیمات ده ملت و تی معجزات چه که کوری خو پرا ناوتیش خورا کیف که مسیح هاد بود. از ناوتما وين خدمات مكم بل از هاتما خدمات وانكم. أشوري خود فرض دغري جيك تنا بحث يسوع يعني. دبيتش وقال له قالوا من تلاميذه بوجه تلميذي عند المسيح روبوتش يا سيد اسمح لي أن أذهب أولا فأدفن أبي. بفكي جند من يقول هارب إنه جند ذاك معرضه. فأجابه يسوع أتبعني الآن ودع الموتى يدفنون موتاهم. مسيح بديو مكاف وبيلا ونمري مريات خا تعرضيكن يعني. اره فدفرض حد يكي مسيح قابل ناكري مريه خير مريه لأنه جناها خو برنا جناهتا في حسابنا جناهتا بار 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 يعني. نا يعني اجرة الخطية هي الموت موتا تموت يعني. تسرع وديش دمر الوادي يجي تدمر يعني مصيريتها تمجع عنوها. فخير لأنه تج نسلي آدم وحواء وجه جناه كر فتحوليان دبن جناه ده تدعيشة مريه. أما خلاص هاي خلاص هاي خدای حس کرنا خدای سر عرضه بصورت انسان نبوات هنه سفر تکوین 3:5 خدای بحوار روز نسل تا یک یکی وارو گپل سروی مورینه و یک جوات هوجي يسوع المسيح مريم العذراء جرحي خدای بسکی گندیه کرد و مسیح و خدای به تجسد کرد و سر صلیب جی بل سری و مورینا و موری و بحوا کنی هم شناف لپه وی در خستن و انوکی و پاشه پشتی هم شناف لپه وی در خستن چه بی؟ ام خلاص بی ام جمرنه خلاص بی. مسیح هات صلب کردن كانت عرضه اوكي يعني عدم كانوا كانت عرضه فام فيرو فام مسيح رو مرن و پاشه مسیح جعرده رو بی ما خدای گنده رو کر عزمانا ام جمرن رابين ارطاف مرن جمعرا نامو خلاص حياة أبدية دو المسيح وفقط قل مكن ويناف أفن جعربه لأنه خلاص من جهنم جبار وابو برد سر صليبه فإيمانه تب مسيح تا خلاص دكه تا أول جار بيده بيسه روین دعا بکه با خدای که برکه راستی بشیمه بکه به مسیح راست مسیح بشیمه بکه دوار در باز حیاته مبه كتابة انجيل تنا جوا بخواز صعب فاس ليا تعليق هذا تعليق كارتينا المرة جما صعب فاس جوا بخواز از اشتار مجاني بشيم تلكري نشتي كتاب بتاعي جنيه مشكلات هناك. أخذت تعبيرس بكي.